Bonjour tout le monde, j'espère que vous allez bien. C'est les derniers préparatifs de l'anniversaire de ma petite. Je vais faire aujourd'hui ce gâteau aux formes de chiffre numéro 4. J'espère que vous allez rester avec moi pour voir toutes les étapes de la préparation de ce gâteو. اهلا وسهلا، كنتمنى تكونوا بخير وعلى خير. اليوم اخر تحضيرات ديال الانيفرسير ديال ريتا، وغادي ندير معكم هذا الجاتو على شكل رقم 4. كنتمنى تبقاو معي وباش تشوفوا المراحل كلها فاش داز هذا الجاتو من لا جينواز حتى المونتاج. شكرا بزاف وخليكم معايا ندوزو حالا ندوزو المقادير. Et je rajoute 7 grammes de 7 grammes de levure chimique. 7 grammes de la levure chimique. سمحوا لي. وغادي نستمر في الخفق دائما. وانا هاد لا جينواز بغيتها بنكهة الكاكاو، يعني غادي نضيف لها واحد 3 المعالق كبار ديال الكاكاو اون بودر. Et ma génoise, j'ai envie qu'il sera en couleur noire. Du coup, je rajoute 3 cuillères à soupe de cacao en poudre. هذا راه الشوكولاتة المرة. وغادي نستمر في الخلط دائما حتى يندمج الخليط كله. هنا المول ديالي دهنته بالزبده. جي بوري مون مول بور ايفيتي لي سوربريز. وغادي نفرغ هذاك الخليط كله في المول ديالي. Et je vais enfournir à 180 degrés le haut et le bas pendant 20 minutes. وغادي ندخلها الفران 180 درجه الفوق والتحت مده 20 دقيقه. نتلاقاو من بعد. Et voilà, après 20 minutes de cuisson, je l'ai coupé aux formes de numéro 4. راني قطعتها على شكل رقم 4 باش نربح الوقت. الطريقه ديال القطع راه سهله، وكاينين ميم دي مول اللي واجدين فيهم ديجا الارقام. قطعتها على هذا الشكل، وفي نفس العجين درت نفس المقادير ديال الجينواز. درت واحده اخرى بنكهه الليمون او le citron. Les mêmes ingrédients. J'ai préparé un autre gâteau au goût de citron. Je vais vous montrer ce gâteau demain, Inch'Allah. Voilà. Moi, j'ai envie d'avoir un petit peu de moelleux au milieu de mon gâteau. Je veux pas que ce sera que gâteau et crème. Donc, j'ai pris les chutes de mon gâteau. خديت هذاك الزائد ديال الجاتو ديالي ديال الجاتو كاكاو que j'ai mixé avec un petit peu de noix. Je les ai mixés avec un peu de noix. طحنتهم في طحانه مع شويه ديال الكركاع باش يعطيني داك الكروكون. Et là, je vais rajouter 2 cuillères à soupe de de caramel beurre salé. غادي نزيد جوج معالق كبار ديال الكراميل، هذا بالزبده المالحه شويه، كتكون فيه شويه ديال الملوحه. Et je vais tout mélanger. وغادي نخلط الخليط جيدا. هو اللي غادي ندير في وسط هذاك الجاتو ديالي باش يعطيني داك الكوتي كروكون و زوين.
Voilà, من بعد ما جمعت الخليط ديالي كله et c'est comme ça que doit être mon appareil gâteau et noix et caramel beurre salé. Je vais l'étaler à l'aide d'un rouleau. غادي نديرها غادي نقرصها وسط بابي كويسون بواحد الغولو باش نقطع منها نقطع عليها الشكل ديال رقم 4. شوفوا كل شيء واضح في لا فيديو. Et je vais prendre un morceau de mon gâteau pour prendre juste les mesures. Que ça sera vraiment les mêmes mesures. C'est ce que je dois mettre à l'intérieur de mon gâteau. غادي ناخذ واحد الطريف ديال الجاتو وغادي نجد عليه العبار باش يجيني النيشان في لي ميم ديمونسيون تاع الجاتو ديالي ملي غيجيني في الوسط ما يجيش خارج بزاف. يجي النيشان. Maintenant, on va passer directement à la préparation de ma crème. غادي ندوز معاكم préparer la crème ديالي. Là, j'ai 1 litre de la crème chantier Elevir, c'est ce que j'utilise tout le temps. Et عندي هنايا 100 غرام ديال sucre en poudre, 100 غرام de sucre en poudre, 100 غرام ديال سكر glacé, واحد العلبة ديال la mascarpone, une petite boîte de mascarpone l'équivalent de 250 grammes. Et là, j'ai mon bol où je vais monter ma crème. Il faut qu'il sera vraiment frais. Je l'ai laissé toute une nuit au réfrigérateur, pardon. راني خليته بايت في الريفريجيراتور باش تطلع ليا هاد لا كريم فاسيلمون. صراحة هاد الطريقة كتطلع لا كريم ديالنا فاسيلمون. Voilà. Les extensions qu'on doit utiliser pour monter une crème chantier, il faut qu'il sera vraiment bien frais. Même les batteurs, même voilà. Je vais commencer à monter ma crème. Je vais mettre toute la quantité, 1 litre de crème chantier. غادي نديرها في البول هذا بارد وغادي نبدا نطلعها عاديه. Et je vais commencer à la monter normalement. انا من بعد ما طلعتها مزيان زدت ليها هذاك السكر وزدت ليها هذيك لا ماسكاربون. Là, voilà, ma crème, elle est prête. J'ai rajouté les 100 grammes de sucre et j'ai rajouté la boîte de mascarpone. Là, elle est vraiment prête à utiliser. Voilà. Alors, هنا رجعت معكم المونتاج. دابا المونتاج المرحلة المهمة في هاد الحليوات هادو. كما قلت لكم درتهم بحجم صغير جدا. حيت بغيت حنايا غير 5 الناس. بغينا غير نحتفلوا غير بيناتنا صافي. دوكو هادي غادي نبدا لكم بالمونتاج اللي غادي نمونطيها ديريكتومون في الطبق ديال التقديم. هي الحلوه ديالي هذاك voilà, j'ai fait des petits gâteaux parce qu'on est que 5 personnes, du coup voilà, on va pas trop faire beaucoup de gâchis, voilà. Voilà, le moelleux que je dois mettre à l'intérieur, que j'ai préparé avec vous auparavant, le reste des chutes de gâteau au chocolat avec les noix que j'ai mixé avec 2 cuillères de caramel beurre salé, je les ai mis au réfrigérateur. En attendant, je vais commencer le montage. Celle-là, je la mets de côté, je ne vais pas la faire tout de suite. Ma crème, je l'ai déjà mis dans... oh là là, je l'ai mis dans une poche à douille. Et là, je vais avoir un assortiment de bonbons. Pour décorer, voilà, j'ai des Snickers, des Kinder Bueno, des petits trucs comme ça au sucre, les cornillons comme ça, voilà. C'est avec ça que je vais décorer et des macarons bien sûr. On va attaquer le montage. Là j'ai du lait avec du Nesquik. Les bons Nesquik, c'est ça le sirop. Voilà. D'accord. Voilà, je vais enlever tous les premiers petits. Je vais mettre le sirop. On va le déglacer pour un petit peu bien. Voilà. راه حليوه صغيره ولكن كنحلقها منها شي شويه. نمرو 4.
شويه 4 جاني شويه صعيب في التقطاع ماشي بحال 8 مي بون ماشي مشكل. Normalement, il y a des moules et il existe des moules exprès en forme de chiffres. Et moi, je ne l'ai pas. Mais c'est pas grave, hein, on ne va pas rester sans gâteau, même si on n'a pas de moule. Hein. Voilà, on va dire que le chiffre. Je vais bien mettre bien haut. On voit bien le 4. Alors, je vais mettre. Alors, maintenant, je vais rajouter ma crème. Je vais faire des rosaces comme ça. Juste un peu. Alors, je vais rappeler encore les ingrédients de la crème. 1 litre de crème chantilly, 250 g de mascarpone et 150 g de sucre glace. C'est tout. Dans un bol bien frais. Le bol, moi je l'ai laissé toute une nuit au frais. Voilà, le déjà. C'est le congélateur برد مزيان. كيساعد باش نطلعوا هذيك الكريم ديالنا. كما كتشوفوا راه كتجي شاده في راسها وراه ما كتكلمش هاد الكريم صراحه. هي المستعمله اللي كندير دائما في الجاتو دانيفرسير اللي كندير. فوالا جو في كونتيني. دروك اش غندير؟ غادي نجيب هذاك لو مويلو que j'ai préparé avant. Je vais sortir du frais. ها هو شفت راسو مزيان. غادي نديرو في الوسط باش يجيني هذاك الكوتي ان بتي بو كروبون ديال لو كوتي كروبون ديال لي نوا اي الكراميل. هذا في الوسط. فوالا بس جو نخلطهم هذيك هنا. فوالا برا باش تجيني هي هادي. متجيش تعذبني في المونتاج. هذاك الشيء اش قطعتها من قبل. وهذه هي ديال هنا. نخليها مزيان. فوالا نيشان. شفتو؟ غادي نزيد عاوتاني شويش ديال الكريم. بزاف هاد الطبقة هادي. الطبقة الأخيرة سera les étapes عفاكم. هادي هنا دائما تبقى الدخلانية هي اللي كتجي لداخل، هي اللي كتجي على برا باردون. دائما هي اللي كتجينا على برا باش هي اللي غتشرب لينا السيلة. فوالا ودروك لا فينيسيون. دروك خاصها تجي مزيانة في الفينيسيون ديالها. غادي نبدا بهاد الكوط نسخنو. باردون شوف راه نسيت اوغوزمون فكرت نسيت السيرو. جو بليي السيرو.
ديتايو نسيت السيرو مي ماشي مشكل. نسيت هو محطوط حدايا ونسيتو تيلمون كنفكر في الحوايج الاخرين. لا ماشي مشكل. فوالا هاي دروك ما نسيت والو سيو. ندير منها الميكس داكور. نسبي باش ندخلها في الثلاجة حيت راه عندنا تدخل سخون بزاف. وغادي نزيد لها ديتشي كاطو بحال هكا غير هكا. غندخل شكل عشوائي هو اللي تعطي هذاك الضوء داك الشكل زويون. انا هنا عندي ديك بتي كيندر بوينو. غادي ناخذ شويه تاع السنيكرز هما شكل عشوائي كما تشوفون. غادي نزيد هاد لي بيتي ليكورن. عندي بتي كتحط على ليكورن. ماذا بيا ندير لها الكاطو تاع ليكورن غير الوقت اللي ما كايناش. وبصراحه ما لقيتش لا بلاطه سكر درت لها ليكورن. ندير وحده ليكورن هنا وحده هنا. وهادشي كله راه ما فراساش مازال ما شافش والو. وحده هنا وندير شويه هذاك طاوس القزح. هنا واحد هنا هكا. غادي نجيب لي ماكارون. راني الماكارون راني غير شريتهم راه ما سيبتهم. واحد الماكارون هنا نلعبوا بالالوان وصافي. هنا وحده هنا واحد الكبيريه هنا. فوالا شنو بقى لي؟ نزيدو مازال شويه تاع السنيكرز حتى هما. غادي نقطعو مزيان. قطع لي شمالو. شمالو كبار غادي نقطعهم هكا على النص هكذا فيهم داخل الماء الشمالو. ما نحطوش على ليكورن كمان كلشي على ليكورن. واحدة هنا وهذا غادي ندير غير هنا. فوالا وهذا هو الشكل ديال النهائي ديال هذا الكاطو. فورم ديال 4 فورم دو 4. شغل لكم دابا غادي نخليوه فخي. غنخليو في الثلاجه ونبدا الاخرى. خليكم معايا. Voilà mon gâteau d'anniversaire, j'espère que ça vous a plu et vous allez le tester chez vous. Merci beaucoup d'avoir suivi ma vidéo jusqu'à la fin. وهذا هو الشكل النهائي ديال هاد الحلوه ديال اليوم. كنتمنى تعجبكم بزاف وتجربوها حتى نتوما.
وشكرا بزاف على مشاهدة ديال هذا الفيديو حتى الأخير.